السلام علیکم، کیا حال چال ہے؟ خیر خیریت ہے؟ میں محمد اسلم، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل اسلم کلاسرا۔ امید کرینے ہیں تساں ٹھیک ہوسو، خیر خیریت نال ہوسو۔ تے اساں وی اللہ پاک دے کرم تے فضل دے نال کافی بہتر تھیندے پئے ہیں۔ ساکوں ایویں تھیندے کہ اساں وی کافی بہتر تھیندے ویندے ہیں۔ تے انشاءاللہ اللہ کولوں تساں وی دعا کریسو کہ اساں جلد جلد اللہ تعالیٰ ساکوں صحت یاب کرے۔ تے اساں تہاݙے تے پوری امید وی رکھدے ہیں کہ تساں ساݙے واسطے دعا ضرور منگدے ہوسو کہ اللہ تعالیٰ ایکوں شفا ݙیوے۔ تے میرا بیٹا کھڑے تے اے وی دعا منگدا رہ ویندا میرے کیتے کہ اللہ تعالیٰ میرے ابو کوں جلدی شفا ݙیوے تے ابو سارا کم شم تے ونڄے تے پیسے شیسے گھن آوے، کیونکہ اساں غریب بندے ہیں پئے تے اساں ݙیہاڑی محنت مزدوری والے بندے ہیں پئے۔ ساݙی کوئی سرکاری نوکری یا کوئی ایہو جی جاب وغیرہ ساݙی کائنی سرکاری کہ جیڑھا ساکوں پیسے آون۔ ساݙا ایویں لالا غربت والا ترلا، غریب آدمی محنت مزدوری کر کے اپݨے ٻالاں دا جیڑھا پیٹ پلینے ہیں۔ چھوٹے چھوٹے ٻال ہن اڄاں تک، تے اللہ تعالیٰ نے ݙکھ جیڑھا نا ٻہوں ہی وݙا چا ݙتا ہے، ٻہوں وݙا ݙکھ ہے پیا۔ تے اللہ تعالیٰ جلدی ساکوں شفا ݙیسی۔ اللہ دے اتے بھروسہ اور امید ساکوں ہے پئی۔ اور علاج وی اساں اپݨا چنڳے ماشاءاللہ اچھے ڈاکٹر توں کروایا ہئی، ماڑے ڈاکٹر توں علاج وی کونا سے کرایا۔ تے اللہ تعالیٰ ضرور، تے اساں اللہ تعالیٰ کولوں تہاݙے واسطے وی ضرور دعا کریندے ہیں کہ اللہ تعالیٰ تہاکوں وی جتھاں وی رکھے خوش رکھے، جتھاں وی رہو ساݙیاں دعاواں تہاݙے نال ہوسن۔ تہاکوں اللہ تعالیٰ بالکل خوش رکھسی، کوئی تکلیف مصیبت اللہ نہ کریسی۔ اساں تہاݙے واسطے وی ضرور جیڑھی ہے نا دعا وغیرہ کریندے رہ ویندے ہیں، تے تساں وی ساݙے واسطے وی دعا وغیرہ کریندے رہسو۔ اساں تہاݙے اتے وی پورا اعتماد ہے پیا۔ تے اڄ وی اساں جیڑھا نا تکلیف دے نال تاں ہیں پئے، لیکن وجہ اے پئی کہ چھوٹی موٹی ویڈیو وغیرہ جیڑھے نا بݨاوݨی پوندی ہے، کیونکہ جیڑھے ساݙے نال محبتاں کرݨ والے ساݙے سبسکرائبر ہن، ویور ہن پئے، ساݙے نال محبتاں کریندن، او ساݙی ویڈیو نہ انہاں کول اپڑے تاں پریشان تھیندن۔ ولا ساکوں کمنٹس کریندن کہ تہاݙی یار ساݙے کول ویڈیو اڄ کائنی آئی۔ تے اساں انہاں کیتے چھوٹی موٹی ویڈیو ضرور بݨا کے انہاں واسطے پیش کریندے ہیں۔ تے اڄ اساں جیڑھی تہاکوں ویڈیو دے وچ خاص ڳالھ ݙکھیندے کنے کہ ݙیہدے پئے وے کہ اساں ایں ٹائم جیڑھا نا سردی دا چھپرا بݨاوݨا ہے، اوندے واسطے اساں اے سر وغیرہ کپ کے تے پنڈاں ٻدھی کھڑے ہیں۔ اے تہاکوں نظر وی آندیاں پئیاں ہوسن، تساں ݙیکھ وی سڳدے وے کہ اساں انہاں دے نال ککھاں دا جیویں آہدن نا ہک چھپرا تیار کریسوں۔ جیویں اڳے اساں تہاکوں ݙسیندے ہوندے ہاسے اپݨی پچھلی ویڈیو دے وچ کہ اے ٻوٹے تہاکوں ݙکھاوݨ دا یا سر ݙکھاوݨ دا ساݙا کیا مقصد ہے۔ ساݙا ایہو مقصد ہوندا ہے کہ جیلے کانا سر انہاں دا تیار تھی ویسی، اساں انہاں دے چھپر بݨیسوں۔ ہݨ اساں اپݨا سردی دا چھپر بݨیسوں، او وی تہاکوں ولا کہیں لے اللہ ہمت ݙتی، زندگی ݙتی، تہاکوں اپݨی ویڈیو دے وچ ضرور ݙکھاندے رہ ویسوں۔ تے اللہ تعالیٰ کولوں دعا وی ساݙے واسطے کریندے رہ ویسو۔ تے ہݨ ساݙا ایں ٹائم ٹائم تھیندا پئے تہاکوں آکھݨ دا کہ یار جیڑھا نا ساݙے چینل کوں جیں سبسکرائب کائنی کیتا، ساݙے نال تعاون کریندے ہویاں، ساݙے نال محبت کریندے ہویاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو چا۔ تے ہݨ سرفراز کوں میں آہداں کہ چلو تہاݙے نال سرفراز وی تھوڑی ٻہوں پیار محبت والی ڳالھ کر گھنے۔ چل۔ یار السلام علیکم، ساݙے دے میں اسلم کلاسرا۔ ساݙے چینل کوں سبسکرائب کیتا کرو، لائک اور شیئر بھی۔ ݙٹھے وے، اڄ تاں میݙے پتر وی بڑی یار سیاݨی اور کمال والی ڳالھ کیتی ہے۔ اکثر اوقات اڳے بھل ویندا ہئی، اے پچھلے چینل دا ناں گھن کھڑدا ہئی، اڄ ایکوں چینل یاد وی آیا کھڑا ہئی۔ تے اڄ اتھائیں ساݙے کول ݙو بندے دعا کرݨ واسطے وی آئے ودے ہن۔ اڄ سرفراز انہاں نال وی محنت کیتی ہے، انہاں کوں وی آکھیا سی یار ساݙا چینل ہے، تساں سبسکرائب کیتی ونڄو۔ او وی ساݙے چینل کوں ݙوہائیں بندے سبسکرائب وی کر ڳئن، ساکوں دعا وی کر ڳئن۔ تے انشاءاللہ اللہ تعالیٰ ساکوں تہاݙے نال محبتاں رکھݨ دی ضرور ہمت ݙیسی۔ اساں تہاݙے نال بالکل محبتاں بھری ویڈیو وغیرہ بݨا کے تہاݙے تک پہنچائیندے رہ ویسوں۔ ولا اساں تھوڑی دیر تک تہاکوں ولا وی ملدے ہیں، کیونکہ آپریشن تھیا، ایں وجہ توں اساں تھوڑی دیر جیڑھا نا چل پھر کے کھڑ نہیں سے سڳدے۔ ہݨ تھوڑا لحظہ ریسٹ کر کے ولا آندے ہیں، بعد تہاکوں مزید تھوڑی اڳاں دی رہنمائی اساں کر چھوڑیسوں تہاݙی۔ اچھا، اساں بھائی جان تھوڑی دیر ریسٹ کرݨ توں بعد ولا تہاݙی خدمت وچ حاضر تھئے ہیں۔ تے اساں ہݨ جیڑھا نا بس زیادہ وقت تہاݙا نہ گھنسوں، اساں اتھائیں تہاکوں تھوڑی جہی ریکویسٹ کر کے تے چھٹی کر ویسوں۔ اڄ دی ویڈیو دا اتھائیں کریندے پئے ہیں اینڈ۔ امید ہے تہاکوں ساݙی اڄ دی ویڈیو اچھی لڳسی۔ اگر تہاکوں ساݙی اڄ دی ویڈیو اچھی لڳے تے ساݙے چینل کوں سبسکرائب وی کریسو تے شیئر وی کریسو تے لائک we کریسو۔ ایندے نال اساں تہاکوں کریسوں السلام علیکم۔ مبارکاں، خوش رہو، جتھاں وی رہو خوش رہو، ساݙیاں دعاواں تہاݙے نال ہن پیاں۔